ندرة وشحة واضحة في تداول العملة الوطنية لفئة 25,000 دينار، وتناقص كبير في كمياتها، في الوقت الذي تغيب فئة 50,000 دينار عن الأنظار في البنوك والأسواق، رغم إعلان البنك المركزي العراقي عن إصدارها قبل أشهر من الآن. أكثر شيء خمسات والورها 11 قليل، هو 25 قليلات، أكو بس قليل. أعتقد أن سبب اختفاء عملة 25,000 دينار يعود إلى احتفاظ التجار كبار لها لسهولة التعامل بها تجاريا. اللجنة المالية والاقتصادية في برلمان إقليم كردستان أكدت صحة الشحة الموجودة للفئات النقدية العراقية الكبيرة في الأسواق الكردستانية، مبينة أن عمليات تهريب كبيرة للأموال تجري على قدم وساق دون رقابة من خلال عشرات البنوك المحلية احتالت على القوانين والأنظمة المالية. وين هلا بال 25؟ وين راحت؟ من الناحية التهريب وتوجد يا أخي، أنا عندي تقرير 80 مليار دولار أمريكي تم تهريبه إلى خارج العراق باسم 45 بنك عراقي وكردستاني، لا مكتوب الجهة اللي صدر الفلوس ولا مكتوب الجهة اللي مستلمة الفلوس بالبنك الأجنبي. وفي الوقت الذي